بعد چیو دے رزق اچ برکت، سبحان اللہ، عمر اچ برکت، سبحان اللہ، صحت اچ برکت، سبحان اللہ، ایمان اچ برکت، سبحان اللہ، پکا نمازی بن جا، سبحان اللہ۔ ساتھی صاحب اور جتھے گل چھوڑی اپا اتھوں چھیڑ لئی، سبحان اللہ۔ ایک بندہ پی آکھے چشتی ہے مکہ جی جنے اے دس بھائی زندگی نو کیا دین، میں کہ عمر آتے مڑ جنے چشتی صاحب پھس گئے، میں کہ کیوں ہے جنے زندگی نو عمر آتے، میں کہ جی تے بندہ جنے مڑ مار نہیں مہندا، میں کہ مڑ زندگی بے وفا نہیں، میں کہ مڑ ماذا اللہ عمر بے وفا، یہ سگرے کبرے پہ رل دے نہیں، میں آ کے مڑا ساڑی بھی سننا جنے سنا، میں کہ زندگی نو عمر آتے کہ جیڑا بال جمے چیخے چلاوے نہیں، زندگی دے آثار نہیں آئے، ساہ نسو لیا، زندگی یعنی عمر نہیں آئے، او دا تا جنازہ ہی جید نہیں، عمر تو بغیر تا تیرا جنازہ ہی نہیں، سمجھ نامی آوے، سبحان اللہ، آکھی آؤ۔